أزول أزول نسوف يسون ونسوف يسون تغار تذولت النار تذولت نون تذولت ميكرو فير أصوضي اللي يسوين جيسكا تجمع تجيسكا أقلا نغال الدهور ون إثيكة النظن السكينين بس ثلاثة 25 غشت زوج ألاف وعشرين كندنا ويكران يسألن وذيغني أتسيدين تغنيت أندا تزمرم أدا تسيولم ودويم أول غفين اي فرد لوين السكينين للصومير دا شوت دا وين بوينت سيتواسيون كويس يعني لدغان تربع المزينين دا للقبايل لا جي اس كان لي ليبراسيون لي زادفيرسير لا ديريكسيون لا جي اس كان هاد وين شيران يسالن غف اللفاف اكو ذا لاي ليف بين تاكينت يوز كان كل يوم شي شغل يسام ادنا وين كران يسالن تغني سياو سيان يشدن غارت معيش تذاكيني ذي تمورت القبايل ذي تمورت الزاير إيه غكا ما تبغم أدن فدوث أدن غالث كان إما هاث غار لاجي أسكان أكن تزرام يلاد يلاد القديش والسنكيني لدغان لي ليبراسيون اك لي ليبراسيون لي جوور لي دانونسي لا ديريكسيون لا جي اس كام اكن ديغني ايت لانت كرا لي زاكسيون سياو سيان خصيما لا ديريكسيون لا جي اس كام فوق الرويس مس شريف ملال دغان فايكيني لا ديريكسيون لا جي اس كام سوفاد ان كومونيكي دي لا باج فيسبوك ينس اندان ايدنان باللي لانشران لانشران خدمن تيروفان بور بيرتوربين دونك ديستابيليزين لو كلوب توتد ديكسن ثناد توفد نعرف فكد ليكزومبل بوي دي فغان هذا خدم لا مارش يظلي خاصة كنو خدمنا لا مارش معنا اون ديليغاسيون على حسب نسن ديوث لا فيديو ويت سوفون اننا كي استقبلتني الوالي يسمح ساسن ذا شيفغان دونك لا جي اس كان دي تمس تند اين اكو دي فون سيو سيا من لا مارش كينيا اكو دو وين نظن دي لي ريزو سوسيو تند بلي اي كينيا على خطر تنمهت لاجي اس كان تديسيديد اتش كتيدنا ذاكيني اتش طلب ان اوديت لانسبكسيون دي فينونس لا جوستيس دونك باش ديفينا كويس ذا شي ظران ذي الحسابات لاجي اس كان يدري من عند فون عند كشمن عند عند تصوصرفن ديك سكواسن يعدان على حسب لا جي اس كان دايا كويس يدي حركن كاينين يدي لان يدي تيلين ومازال يتيليد ذي لي باج فيسبوك ان دونك قخصيما ان لا جي اس كان دونا ما نغالد غار روينات غار الخبارات ان كوران يدي فون ذي لا جي اس كان لكن تزرام ان يظلم بيت فلاس مراد كاروف اكود عمر حمد ستنيان ايثيكلت ستنيان الكونترانسن باش تقي من دي لا جي اس كان اكان غاف توزين ان ثلث سنين دونك هذيك ملن نقضي شنسن على حسب لا جي اس كان سيتو ستابيليتي دو دونك لو ستاف تكنيك اذا ما سكي نورمالمون ار يميورن يدبوين ناويدي السولين ذي لاجي اس كان كتسوليم الصغرايا كاينين
أذيلين الساكنين رأس عدن لي زيكزامان ميديكو دي أكنتي داكا تربعت إن مزينين الدانن القبايل من قلت الاكسيون دونك دي لان لي زادفيرسير بريزيدون دي لا جي اس كشريف ملال وصلنا خدمنا اضلي لمارش نسن مي على حسب نسن ارزنا لو الى يوت ديليغاسيون خمسه يمدانن ارزنا ردينا و يستقبل نيد الوالي يسمح حساس نيد دونك افكان اس دي دوكيومون فاشو يفش تكاين نتسان يسمح حساس نيد دي ناس انوالي تمثل تكيني على حسب كنتي دينا يون دكويد يد يحضرون يدان تسالفا تكيني يدزرون الوالي دونك فوالا تلوف تلوان دا طلا جي اس كام خصي من سيان في سقارن يغفلن قدري من سيان يغفلن لي جوار يغفلن دا شي دي تسدون يغفلن لاكاف ما تلعب لاكاف نا خطير فريمون لا جي اس كام اتسان فريمون خوانت فلاس الثلوفا نوض مع كان وتفتش دارا تكمل اتصاز ارزات ثيرو فاكيني ازفرونت اتمتنا كيفون الين بيان سور ادسنسن ادفرون ثورا من عدان غير لا الف بي لا ليغ دو فوتبول بروفيسيونيل دونك ازكان على حساب السوفا ديون ولغون الساكنين ثند اسرواي لا ليغا كينين يتجارين لو شامبيونا كنت ظلم تند بلي مس عبد الكريم مدوار اسكا نسار يفتن لو بوكلي لو بوكلي دونك اخر من سيريموني دي لي صالون دو جروب مدار هولدينغ غاف سبعه مديث عندن الفكن لو بوكلي دو شامبيون دالجيري 2019 2020 اكثر ظلام لا فافي دي ديسيدنت في كاتي السيربي الوزداد سيرب الوزداد تفكاي است لا فاف وحفسن شامبيونا وفكن تيتر شامبيون اي ومزوارو امزوارو دي السيربي دونك نخدم من ازكان كيني ندخل من une cérémonie de remise symbolique du bouclier de champion d'Algérie 2019-2020 donc dès les salons du groupe Matar Holding à Katitinen à Flouin Svagdil دس مشي كان مدار هولدينغ كينيا ذنسيس عن لا ماجوريتي دو كابيتال نو سيربي دونك هذه اللي ما هات نساي فينونسين لا سيرموني كينيا خاطر كنت صرام ملمي كان سميت سميت ثملا يملا البيرو اكزيكتيف دو لافاف مسم الدوار البريزيدون دو لا ان اف بي الناس الخصي ديري ما باش نخدم لا سيرموني كيني ظل فني لافاف اكن تفكي ديري من ايوا كيني ابارامون بالك ونزرات ولا مكي امكي عندها تروفا اما هاد سي الجروب كاين سي مانيس اذا نسى كان اريخ من لا سيرموني كيني داير ودس دانارا بلي ما دي حضر وسلوي لافاف نخاطي الوقت اللي لفا في تماس اتخدم جوز تمليليث اسن ثلاثة دونك دراس الاربع اسن الاربع اسكن دي سونتا تكنيك سيدي موتا افيك لي بريزيدون دي كلوب دو لا ليغ اون دونك اثني تجمعنا كوتزينا اتحضر ديراني لي زونترينور لي ديريكتور تكنيك سبورتيف داشو لا باريس نانك ودع الدرارة وفي مرة شوفا كاكين لا باريس شاك فوا ودع الدرارة من بعد كنت صرم لا ديرنيير فوا يمين إد إد لان يمين دلان
la réunion ni ngandaf ken les titres etc ou d'khdimara la faf ou d'mlalara ak la presse ou les déclarations كلشي يحبس فيك النظام لابريس اللي تكسبلو دونك وتحضرها على حسب لافاف اننا سي ا كوز دي ميزور باريير ليي ا لا بانديمي دو لا كوفيد 19 اي او ريسبي دي ديريكتيف سانيتير ديكتي ايديكتي لور دو تو ريغروبمون دونك سي لا ريزون دوني بار لافاف بور كي ني با présence de la presse demain de Gwina Zakinin donc de cette réunion avec le donc du président de la FAF et de la LFP avec le président du club de la Ligue 1 elle a dit Nijmaakine. Voilà de Gwina il y a l'essentiel et il choudine غار الفوتبول غار ودال يبغي غاتني دراوي دا شو نظن لاكتواليتي اوردينير نزمر دراوي تم زوار زاد نسمك في كان باللي يفوت فيلا بريزيدونت دو لا ريبوبليك باللي لا ريفيروندوم سو لا ريفيزيون كونستيتيسيونيل اديلي السومن زون نوفمبر اي ديسدون دونك تورا ديفدو وهدي باش اديلي وياكيني فوالا دونك تاكي لا برانسيبال انفورماسيون اسمك كي كان سيدي اسمك كي تيسنات فغير بالك اول سعدي تصويرا ياكيني تاكيني تسن معاد وغربا زمن زون عمارين مس عودة الأربعة نثيرة مدام حواسين صروبا طوب فايليث ذي البيروينس دونك باتاجيتي مس أزوة وحجاز ذي الجروب الأربعة نثيرة شوالين غار لصل كنقارن ربما تخفيليس أطاس توران يقارن إلا قنوان غورس تولوين إلا قنوان غورس أي خطر تيني شبحان سعى السر سعى سعى شبحان دونك إلا قنوان تولوين تمورث القفايل أرواية كينية صافي بارتي دو ليتونتيتي دي غني نفناد الساكنين تسوفود اكد سواليم ذاكيني ان ديمونتي لا ديريكسيون دو لالجيريان دي سو يونيتي دو تيزي وزو تيا ا ديمونتير فورمالمون لي انفورماسيون فيزون ايتا دو كونتامينياسيون دو 15 بيرسون ايون كونسومي اون او بولوي لا دي او تيا ا بريسيزي ايغالمون كوكان كا دو كونتامينياسيون n'a été admis dans aucune structure hospitalière de la wilaya de Tizi Ouzou, selon certaines pages des réseaux sociaux et des bouines ayakiniens. Donc, la déus démontée amène le narobini de la Alison ou de Khalil Khoutaran à la Hsab Akatidina à l'Algérienne des Ouzou, et qui gère bien sûr le réseau d'Akinien. دي تيزي وزو دو يمكن مخالف النظام لكن الولاية تيزي وزو دي ثمان في جايس دي ثمان في جايس مازال ارتم دي ثاكينين ودي في غران الخفار غاف السين برعش اي غافن هذي لين يتشاثن البحار يتشاثن البحار يصن نوايي يون ذي ملبون دونك لانسيان بور دي فاليز يتغي وانت ملبون مدويض ذي تيشي دونك سين ورا شكيون يرزد ذي مسيلة ويض ذي بويرا أذيلين أذيلين يتشثن أذيلين يتشثن البحر مالوروزمون ذي في ذي أذيلين أذير زيون غار لبلاج نون سورفيي عندهم إزمريون سيدي ضرون من بروبلم ولا شوارتي سلكن tandis que les plages surveillées, Tilin, bien sûr, et Assassin, et Tavan, Tamsel Takini. Voilà, le week-end, il y a des salons de Haushar Assakini,
ما تفهم هذا السيولم أصواد غورون أخلاكون شحال يزون الله يبارك تكشمم أخلاكون 82 81 82 أزول فلون كويت أزول مجيد قالوا ألو ألا وقرام عاشور خليلي إبراهيم رومين توجور فيدال رشيد واري لا سلام نون مرة ما تفهم هذا السيولم أقلع الذكيني سريد يدوم فوالا تكيني فتحة الزولة فتحة مس الخير عدم واح مس الخير وكف الله وندان كيف كيف لا سلام هم تتسيلي صفا صفا الحمد لله هم نكون مدن دايك اي بطرق بيا رونا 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 كفالي فاكونس مازال سي جور مازال كوشة ديوغاز بيانتو غادي يفك المدود اي وي فوالا اي با معليش ان شاء الله هذه ان شاء الله سبتمبر ما يكشم سبتمبر كلشي غادي يبدل ان شاء الله غادي يروح لهلا شي تو ان شاء الله ان شاء الله سي سكون سويت بيان سويت فوالا اكزاكتومون امك علاش راه غادي نظام كنت زيني ضارونا كاكين لا جيسكا لي زادفيرسير ازكا روح روح صوت غروب وزكا شو قدام وحنا غير نيو غيب لا بريس وزارة الفوتا كي نورمالمون سبور كي تخدم انت الي جون تخدم تي غيسخان لا جونيس دو سبور اي سو زري غير لا فاف زري خدم البيرو اكزيكوتيف وحدي راه لا بريس هي بلاي دو كونفيرونس دو بريس ازكا يعني ولاش لا بريس وتحدى راه لا بريس دونك علاش قدام وحسبات وزري غير لا مينيستير نعم تقبلوك لي شوز كي خاطر ما دينيرف par exemple, la ministère de la jeunesse dit sport, la jeunesse qui me dit les jeunes qui ont le foot, mais qui est-ce qui m'a dit que les jeunes qui ont le foot? Absolument. Oui, oui. On a les nouvelles, on a les négatifs, on a les positifs. Oui, oui. Ça nous a réuni avec ça, tout ça, de retard encore à la dame. Vous allez voir un fachon, mais. ودنا انا راه لورد دو جور ودنا انا راه نون با بريسيزي لورد دو جور اكزاكتومون كان هو راه يحضر لا بريس وتحدى راه سي تو ديني غير غلا دام واحد ديني ديجا فان توالي لا ربي طانا عندك فان العهده نسن صافي الا قلي الا قدر نداوينا بريزيدون جديد ومن بعد نفرفت تايا مواد مارس ما كيفاش الحلول قدام الكوينة ديال سليمانيس pourtant, il faut remarquer même les divisions, Auxerre, Auxerre, on a même deux équipes, normalement, 20 équipes en plus. Voilà. C'est fou que la gestion est guillot. Donc, est-ce qu'il y a risque de remettre en cause le système à qui de pointe? Ah, madame, bien sûr, des généraux qui disent le match ferme. Ils vont le remettre en cause, non, c'est شيك دينير سا ديبون سا ديبون دامو حوت زرداش تخميم من مادامو مادام سا لا فيديراسيون ريونيت ديكلاريني لها نيونيت ديكلار شو لي نوفيل ولا شو زرداش تخميم وي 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 وزانا وزرداش تخميم انا كنا من كيني لاريني بوز كا وكا خير هذا نولي نوك الشامبيون هاكي بوز كو ساكي هذا كمل السيستم مزيش Oui. Parce que c'est pas le moment. Déjà, tout le monde est en crise. Déjà, les sponsors qui sont éliminés, les clubs sont en crise. Absolument. Absolument. Nous, nous sommes en crise. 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 Nous sommes en انا سنيف كنز لا ميري نغ صغيره ما كاينش هذاك دينا هو وتولى ضرب لي لا سيريموني لا سيريموني دو روميز دو بوكلي ني بول لو سير بي او دو المديه ودو فنان ورات سي فينونسين اه تولى سي غراف تكمل غت صاليفا 36 ليكيب اي وي زرد دمو حنا نحسبوا بضيف اقرايني تفوتين اي
et tu votes un zik par exemple lequel il est un président par exemple le tchiagi ou une gagne vote à nous plus ou gagne gardien mais chaque fois ça se voit dire des mains glanes famille tu as zéro tu as chal la même 100 à même peut-être 100 et quelques en plus ou gagne au kit souli et tu can des votes à des fonds oui famille de nous qu'on kiné de nous qu'on kiné c'est pas la paix le coup avec vous dans le vote là puisque n'est ni grand système agi à ce qu'il nous va se n'était Oui. Femme, je vois que dîner, on est rafourné. Je ne sais pas si elle cumule 9 ans, c'est une théâtre. Au moins, elle cumule 9 ans, c'est une 2021. Il faut dire la réalité. Elle nous a dit qu'elle est capable, nous a dit qu'elle est capable. Femme, mais. Il est déjà excellent. Il est capable. Ça fait qu'elle est capable. Voilà, madame, tu n'as qu'à gagner une connie. Il faut une en général. Même où on a des chemins, où on a des chemins. Et que tu as un truc. Les équipes sont vraiment au chômage. Absolument. Oui, c'est un événement. À zéro. Tout le monde a dit qu'il y a des gens qui ont des intérêts. Ça fait pire. Là, il n'y a jamais de l'intérêt. C'est-à-dire que les gens qui ont des intérêts sont remplacés par les droits de l'intérêt. Les droits de l'intérêt sont remplacés par les droits de l'intérêt. Attends, c'est un cadeau empoisonné. Voilà, t'as ça. Alors il vaut mieux entre qui même qu'un ouïgha guerre la rohan. Sauf ouïgha, ni même ouïgha n'a de rohan kif kif. Mais ouïgha, je vais le kayamagi. Mais je vais le kayamagi. Absolument. Enfin, tu vas dire, je vais le kayamagi. Après, on a dit, moi, on a dit le 1er septembre. Où je suis une équipe d'entraînement. Déjà, les entraînements, ça demande au moins 8 semaines. 8 semaines, ça veut dire 2 mois, hein? 2 mois de préparation. Ben, 2 mois, bien sûr, c'est septembre-octobre. C'est septembre-octobre. Et puis, ok, dis-moi que tu fais de la préparation. Quand tu as besoin de la préparation, tu vas te faire de la préparation. Par exemple, vous avez vu 15 jours avant d'entraîner les Émirats, puisque je suis allé à la castrée, les consultations médicales, les scanners, les consultations avec le cœur, les familles. Je suis là, on a beaucoup de joueurs sur le terrain. Ça veut dire que chaque joueur a fait une journée de consultation. Sauf que chaque équipe a fait des joueurs, ça. Absolument. Vous avez vu la consultation médicale, chaque équipe. Ça fait 30 jours, c'est une équipe 30 jours que tu fais la préparation. La paperasse administration qu'il y a, hein, administratif. Hein. Oui, oui. Préparation X, enfin, mais. Oui, oui, oui. Ça fait que le septembre, c'est l'entraînement octobre-novembre. Ça fait mi-décembre, je crois, pas le mi-décembre. Oui. Mais ils sont capables. À Denis stade le 1er septembre, à ce là tu fais championnat mi-septembre. Non, c'est pas possible. Ah, ce sont capables de moi. Il est décalé de Denis. C'est pas logique. C'est pas logique. Oui. Je vais te poser. Va poser un mois après, le 1er octobre, venez si grave. Donc, nous sommes des joueurs à Guinée, professionnels vraiment, on peut pas faire des règles. Absolument, on peut pas faire des règles, on n'a pas de sens. On peut pas faire des règles, on peut pas faire des règles. Oui, on peut pas faire des risques. Ils parlent des risques avec leur santé. Exactement, tu vois, normalement, on peut faire des règles, on peut faire des Je me souviens, il n'y a pas de problème. Je suis un joueur, نسلان يفرنك دوما فرنك دوما نسلان يكاروف نسلان وزارة ممكن يخمن الناد مينيموم 8 سمان دون دو بريباراسيون افون اين افون لو شامبيون لكن مينيموم ما دينير 8 سمان نزمي ما في دينير كنكا الا قام تخمر لا كونسلتاسيون ميديكال لي جوار نزمي حتى 3 موا 4 موا Oui. Imagine un joueur il était à Ouazen, il était à Ouazen, il était à Ouazen, il Absolument. Quand on a dit, moi, je me rends, je me rends, je me rends, je me rends, les consultations médicales, les rythmes cardiaques, et tout, je me rends, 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 je me rends
Absolument. Je garantirai Ouais. de attention, voilà là les joueurs ici. Absolument. Ben là, quand demain, il y a quelqu'un qui voit les joueurs ici, il y a le fait. Ouais. فهمت داكشي ولا قلت لونترينور نرى جوا لونترينور ولا قلت كنت ضربان في الجو خاطر هو لا نرى لي جوا غنسن Oui. سي با بوسيبل ولا انا لي جوا غنسن لو كان لو ساد سيت فريمون الفوت في الجزائر الفوت في الجزائر لا ما ولاش لونترينور غنمشي نسكروتي لي جوا غنيني ما محسوب في السيال بما كيف انتري ما كيف يتركريتي اسك اسكي لا في فوق دو ما في الجزائر في الجزائر مي تركريتي وي نو لو بروبليم تو دي راني اون بلوس دونك لو سيستيم كاينين كيل فون امبوزي يا با سي دانفراستركتور بور اكويير اوتون دو ماتش par exemple yon stade yon stade شحال لي ماتش هاي لي سمانه ني دي ستاد ني صافي ديو غال ماشي كان باس دو ريتور على ديو غال كيف اللي حتى تخدمو ديس لوتوروت وزميرا سي با لوجيك سي با لوجيك سي با لوجيك كو شي دارون اسك هذا شي دارون دام واحد لا غينيان كان ديني باسكو لاش لي كاميرا ولا اش لي جورناليست هذا امبوزين وخلاص باش نينين قبل فيك كاكي سوسم ديك قماش نوان سيتو ايه لكن نديسيدي انت سي لا ماجوريتي وخلاص هذا ما كان فوالا وين وثني عجبي وين وثني عجبنا انا غادي يقيم بي باروس الدنيا تاك وداك نخدم من زماني شي في ملال وي وي ابسوليمون فاهمين دابا اي وي وي فاهمك Normalement, ça passe pas comme ça. La réunion avec quand le vrai tchadmen avec une caméra en direct, puisque j'ai une chaîne de sport. Tu vois juste la chaîne à Guy. Oui. C'est une chaîne de sport, hein, Antidem, nous connaissons bien le sport, Narama, oui. Pourquoi pas? Oui. La Jaïve, pourquoi la presse n'assiste pas à une réunion de président de club? Ce qui est étonnant dernier, c'est une histoire, mais parce que là où il y a des tabans, un coup, un coup, un coup, c'est qu'il n'y a pas d'ordre du jour. Il n'y a rien. Ça c'est sûr, Adam, il a un effet qui a de la presse sportive. Vous mettez la presse sportive. C'est très mon chômage. C'est pas possible, ça. Oui. Vous êtes vraiment la presse sportive en chômage. Absolument. C'est pour ça que j'ai la compétition, le fagui, le wari fagui. Il y a des Facebook, il y a des gens qui ont des copines. Vous comprenez? Oui, oui. C'est pour ça que tu en as les nouvelles. Mais il a quand même le rachat de même les journalistes qui tu vas voir. Bien sûr. Non, mais c'est pas uniquement au niveau de la FAF. Hein. Même les clubs à Kegi, hein, ils ont tous verrouillé l'information. Il y a le canon normalement, ça s'appelle de la rétention de l'information. Un journaliste, voilà, normalement, il a besoin d'une information. Il sollicite un club, adhérent à le siège du club, et il doit avoir l'information. Si on lui refuse de donner l'information, ça s'appelle la rétention de l'information. C'est puni par la loi. دينير الحاجة دام واحد بلوتي تخزيرها ما خصلت نهار لا والله العظيم كونفيرمي شكاك دينير لين ميم عند نتشري لي الماتش غاند لي تموت لنا مي في بلا تاع فينا وك لاشين تيليفزيون غادي تغرق نوك تمنى لا زعما في من الماتش فوالا ترى غير تكيني اما كي عاود تعاود عاود يدك انا من كي دير باغ اكزومبل مايلي باغ اكزومبل ادنيني مايلي الماتش ايه ام ماتش وي مي باش يتوخدم لا جو سي با تولد دي فوا ما تولد باغ اكزومبل لي ماتش لا غير تولد لي لي ماتش ولا شي في ندير لي يزومبيش دو فيلمي فوالا ني فيكش جينالي جورناليست وك لي كاميرا كشمت نو هذا خطا راجل دم مسفهم مليح انا مسفهم لوسكو لو ماتش اي تيليفيزي Lorsqu'il est télévisé, c'est le sponsor principal, WinYuan, c'est lui qui filme. Les autres, ils n'ont pas le droit de filmer, c'est interdit. Oui, non,
ونايفين والله هذا واحد الكال يون تي في دارن ديون الماتش اللي كان يون تي في دارن سي سبوت نستاد وقلنا سنتلدي دابوس ايه باسكو فوالا ايه هكا ني كنت تبان الماتش اللي بيني تو واحد وخلينا دوك تمنا امام لي جورناليست هذا هو اللي شو اللي خاطر تولي ظلم لي جورناليست نار يتشفي من دو فاس لي بورتابل اوه ايه اوه فوالا بوكو يخدم لي لايف اون ديريكت هنا الفطار دصح لا حتى شادينين سكافينا فينا الدم شادينين فادو شادينين لا غينيون سايتي بيان باسي نمسفهم كلشي هدا نورمال نقبل نمشي في الحال انا وحدة عمري بريباري نكوني فامي زعما تنميرتي مفاتيحة ورافيك 15 مينوت ميرسي فوالا هادشي شو صحيت والدرس كنكمل الهضرة تنميرتي ميرسي بوكو هيا تنميرتي فتيحة قلنا في 15 مينوت بارك الله مويدي تراجون ما فانا ذات سيولن ناس المنوي ولا كنا خلاكونا ساكيت قوام 98 برم الصوت برم تسيرو تروحهم تكشم من تغالم صوت غورون سيفري باش كان هذا السمكتين بلي لو ماتش لوسكو إلي تلفيزي لشان ceux qui filment, qui attendent les matchs, ils n'ont pas le droit de filmer parce que c'est interdit. Il y a ce qu'on appelle Allô Azoul, Aslama. Vous aurez regardé la dernière vidéo. Eh oui. Il faut rappeler. Ah, les chutes que ça. C'est varié un peu les sujets, oui, oui. C'est varié les sujets. La question que qui tourne, mais c'est une fumée où est-ce que la fafou du général Rachid Chimenou, le Zdakhalad Hadaran, ça m'a choqué. Est-ce que c'est sérieux la question? Tu veux qu'elle lance le débat, Félix? Non, je veux comprendre. Il y a un petit scaron. تم زواروت اسمي خدم البيرو اكزيكوتيف ني ديسيدين ديسيدين سيستم دو كومبيتيسيون اتسيتيرا اتسيتيرا فينا ننيك خدمت دي لون بريسيزي اي نيورا با دو بوان دو بريس على فان دو لا ريونيون تاكي تم زواروت الساكين سو فان دو كومونيكي انا كان نجمعن افيك لي بريزيدون دو لا ليغ اون des clubs de Ligue 1, mais la presse elle n'est pas autorisée, elle ne va pas assister. Voilà. Je suis donné exactement. L'absence de la presse de cette réunion est due aux mesures barrières liées à la pandémie de la COVID-19 et au respect des directives sanitaires édictées lors de tout regroupement. Voilà, je suis donné. فوالا ترى كان انه غالي هكا لورغانيزاسيون و لا لوا اي تو سكي تي في ديجا دي زاني افو نورمالمون هنا لي جورناليست ايلزون با لدروا داسيستي على ديليبيراسيون ني او مومون دو فوت
انا تاي وكاد حضرنا الحاجه اخذ من ياك مي سي جوست او مومون دو فوت الا قلي جورناليست هذا الفغان لو فوت يل سو في اون انترن تاكيد تاكيد لا لوا مي دي ديال الجزائر دوبوي 2017 اين كاني دي دران دي لاسومبلي نين 2017 مي لا ترو ماركي دوبوي 2017 ايزو انتردي لا بريزونس نا نا لا بريس pour éviter tout débordement entre membres de l'Assemblée. Ils verront qu'il y aura toujours des débordements. Ils ont annulé la présence de la presse depuis 2017. Pour moi, c'est la plupart des gens qui se battent. Je vois que c'est la seule... Mais est-ce que c'est raisonnable? Un groupe centre-est, un groupe centre-ouest, et après on a trouvé la solution et le problème. Voilà, des choses, mais ça reste le problème que les équipes qui écoutent des Dulin Aknissine, Ben Sheikh, il a dit un bon mot, Houmouha, l'un Kouchi de l'Houmet. Souligne que les clubs de l'Houmet, est-ce qu'ils vont homologuer les stades de Sénéchate? Oui. Ici, ils n'homologuent pas. Et si ils n'homologuent pas les stades, un galère, 2-2, même si on connaît le centre-est, centre-ouest de première division, tu auras 10 matchs de première division de la journée, chaque journée, 10 matchs, 20 équipes, et la deuxième division, ça 18-18, ça veut dire tu fais 9-9 matchs, 9-9, et les 10, ça te fait combien? Ça te fait 28 matchs chaque week-end à gérer. Est-ce que les arbitres, de la protection civile, de la police, de les stades, les infrastructures, ils ont rien pensé. Ils ont fait un bras de fer pour tenter de rester l'année dans les élections ici, ni plus ni moins. Ils ont tenté le bras de fer, ça a bien marché. Là, il y a qu'il y a des championnats et qu'il n'y aura pas mort d'homme. Absolument. Il faut le dire. Chaque journée, il te faut 28 trios arbitrales. Sans parler de l'amateur, soit le 28 trios arbitrales des premières divisions. Sachant que, par exemple, des Alger, je suis allé dans les clubs en première division, je suis allé dans la deuxième division. Je suis allé dans la police qui est dans, je suis allé dans les pompiers qui est dans, je suis allé. Par exemple, la radio, la télé, elle va couvrir comment? Absolument. Qu'est-ce qu'elle va couvrir? Ça va être vraiment dur. Mais pourquoi le ministère, apparemment, il n'a pas réagi pour ça? Ah, le ministère est connu, c'est un Chabéouia. Ils ont fait Chabéouia, ni plus ni moins. Après, ils ont compris que le peuple est content. Donc, tant que le peuple est content, il faut laisser le peuple content. C'est bon. فنسن اللعيبات زري ديت مرسام كيخدمن شنو تسياك وسعار الدروازي الحاجه ني بصح اتسي دير الدروازي ناس دونك ايماجين حتيني اون ايكيب استينا ثولي دور دوزيام ديفيزيون بعد لو لون دو مستينا ولاش لاكسيسيا من بعد هذاك تسالو
Ah, nous venons de cheminer. C'est-à-dire le c'était un système piège. il a piégé tout le monde. Ah, il a pigé tout le monde. C'est un piège. Cheminer. Inch'Allah, قعد que nous venons قعد là, بالك Mazia. دار لا كاميرا قعد دار لا كاميرا هكا ايه هكا قعد ما شايفني دكور اتا فوالا هكني دكور سالي شويه لا كاميرا سالي شويه نو قعد شويه قعد شويه قعد تحبس الو الو وي خليها خليها غوري نورمال تحبس لا كاميرا هكني سي بون هكني سي بون سي بون فوالا ايه فوالا انا اخ نكوني كان الله يهدي والخير كان الا جي اسكا وفي الامان ابري صوار حني ظن اكني سيناوين اكني سيناوين ما طوب اكني سيناوين والله مش فاهم كي اكني في قرا ليسونسيال ليسونسيال توجور نكوني السبه وهي رانا اش ديري با بلوس وتسؤال كان في عالمنا اودي وكذا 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 بصح بريدا غادي اون فال بي شير دما وتفنا السبع بصح بصح كنا كنا سينا وين لا لا عباد وفهم النار ياك لان كرا كان العباد اويد كان لانتيري نينس وي الكومبرون با ك وي الكومبرون با ك كاسكو سا فا اونجوندري لاكسيون نينا هذا الشيء يخدم من سي سي حنا شانين شانين الله يجيب الخير ان شاء الله ان شاء خاطر كني سيناوين وليت شور وليت شور وقال ادخل ادخل طغ هذا غني انه غادي تيتيك النظم وي وي شانين الله يجيب الخير انا الكريم ماني كرتفات فوالا نو نو خاطر خاص قاعد ماني كرتفات لا وليا لا لوميير لا وليا لا لوميير وليش تفت لنا وسيدار تفت سي عبدك يمينيتي اخضر عندك اللي تفت فوالا جسبر كو تروح على الله كونيكسيون خطر لو بي اس جسبر تروح على الله كونيكسيون اجي صافك انا الو اكنس سالي شويه سالي شويه سالي شوية فوالا هكني ها هكني و تبوج هذا عندك الدمو فوالا ايه فوالا قد لي ها لا سلام الخاصو السلام عليكم لا سلام الوادي سوالا راشد ستيزي وجو تالي علام راشد ستيزي وجو تالي علام تالي قاعد ما تبوج الله كاميرا ني بزاف فوالا هكا هك نسي بون فوالا هك نسي طريبيا سي امبيكابل هكا فوالا وقت ناس كي لوردر دي جور لا ريونيون يخدم انا سايكي او كو دي بيزون دي كلوب ولاش ولاش ودنا انا ودنا انا لور دي جور دونك يا دخل من الفرنس سني كان ايه خزرا غاد ولي غي التكست ني التكست دي سوفون لا لا فاف ولاش هي وكان لور دي جور ريان فتن كان لو تيتر تزاد شي تخدمان خدمان دا ريونيون دو لافاف ال اف بي كلوب دو ليغ 1 ليغ 1 لا ريونيون ني با اوفيرت بور لا باريس هذا هذا شي تفكان دونك يخدم من فرنسا اللي كان خدمه دونك ويش رابيش تخليو ولا غير خزر هاد هو ليغ ميلا اليا اون اوتر انفورماسيون كي بارل دو لا ريونيون ان يا ريان دونك لا سول انفورماسيون هدف كان نايك لا ريونيون ني با اوفيرت بور لا بريس مي بروبليم اش كاد يفو ابوردي لو دوزيام ريبريزونتون بور لا كاف اش كاد يدينا خطيات في المهم انا ونزار انا بالك اش كاد تورا دي فين ريبريزونتون لا جي اس كان سرا غاديين ميم لا بريس انا كحضر النادي لا دي لا جي اس كامل لنا مازال مازال اسكر اسكر تضرو تاكيد اه وي سي دوما يا خاطر بنيتي خاليزون دوموندي ل لا كاف باش بور برولونجي ديال جو فرونس لا خاطر اي حتى انه تورا ما كاينش حاجه التي نايل في تورا لونتونت دو سيتيف اي لا في ابيت ناس جو في سيزير ال va saisir un petit scarnet ni le
Je passe. Voilà, le tribunal sportif algérien. Donc, Je après, passe. voilà, Neres, ils vont la saisir. Donc, déjà, Wakida, il faut que Bien, attends, bien sûr, attends, nous venez, puisque le Mouloudia, il appartient à un club de la capitale, au Gazembachal, alors c'est pour ça qu'ils ont favorisé le Mouloudia. Et tout le problème, il y a un problème. Il y a des problèmes. Bien sûr. La GSK, Mazarusnana, la Kafna, de Sطيف وقبيلة راه تلعب لا كاف تنايك ان كان لعبها لا ليغ دي شامبيون فوالا Mais كنا دي مهافري ديال جوج ديال عن كيدي والله جيسكا يفو ميو كو تلعب هذا اخاطر فيك دي نوفو جوار وي افيك لي كي نون با ديكسبيريونس الور كنا مون افيو كون خرج تلعب هذا اي بس ولا اخاطر نياتي دو كيني قريب هيشان كيران دي فيسبوك هاولا نورمال لحقار برد لو سي فري كيدي خطا تلعب ديجا قطع لوكوزون دي ليفيكتيف يروح هذا الوقت عن اكسبيريون هذا يلعب دي كوزان وين قصد دي جمهور بي برون وي كاس القارع كيد انا قلت الحق الغانا مي فوغود ليكسبيريونس دونك وكيل دي جمهور تقول من لا بون بور ان بيريود دو 3 زون مينيموم وكي مينيموم لو كان اسمي ديوسا منال اسمي سيليك هيكس الى ريليغاسيون لينا الى في لي جوار مشطاح اتنسولا اي سون بري بور لو تيتا بصح بصح ما اذا كان ديري يذكر لي جوار يذكر انت يبا ديوي لي جوار تيتر غراتوي سا سفي با سا سفي با اي فو دير فالي ابدي ان كاين شام دونك وتوفق دارا ولي ليبراسيون كي خدمنا كان Je ne suis pas d'accord, c'est-à-dire, je ne suis pas contre Blenner, mais ce qu'il est en train de faire, c'est illogique, c'est voilà. impossible. Cependant, un Abdel dit qu'il a joué avec Chitri. D'ailleurs, il a mis un crève, il a mis un crève, il a mis un crève, il a fait pendant deux matchs. C'est ça, c'est ça. Abdel dit, il a fait. Encore, je n'ai pas demandé mes papiers, j'ai demandé mon Dieu, c'est tout à fait normal. Absolument. Il fallait penser qu'est-ce qui va avec quoi il doit vivre. Je ne suis pas contre lui, maintenant, il fallait appeler un chat. Absolument, il n'a pas demandé la charité, c'est son Dieu. Il avait dit, il fallait se mettre à sa place. Encore, dès qu'il dit, il a ce goulis, ou là, quel que soit, il faut dire ce qu'il en est. Absolument. تصدر دار لا كاميرا تصدر دار لا كاميرا فوالا زيد شفتو كيفاش دخلت الدمو تصدر مدا تسون تصدر دار لا كاميرا فوالا ايه با هكا كي دونك فوالا دي فكار بين الصلاح من تياس كوزا كي سي تو خاصها تسلم من لاكافاكي فاش خاطر بهدلت بأس بهدلت سيتو ان شاء الله ان شاء الله هذه افكار بين الصلاح ان شاء الله هاي افكار اخرى الدم صح سلامة هاي على خير صح ميرسي دونك رشيد الشاول انت كي تنعلم اصوى الظهور وين ما فوا ما ذاتي مازال اقرا ذاكينين انا نوم كان خايق نتعطل على الساكنين مثلا هذا السيولم الصواب غرون فوالا فوالا الصواب غرون ويفغان هذا السيول نتكمل نقيم الشيطان دراويث ثوالم داشو في دا نساوي فوالا
نعم سطيف إلى في أبل دونك يفوت الخبار السكين بلي إلى في أبل باش كنين أتلعب لا ليغ دي شامبيون أوز قبيلارا أرتورا أوز قبيلارا أتلعب لا كوب دو لا كاف ثنين سي با بوسيبل دونك بو لو اس اس لي ريسبونسابل لو اس اس لو اس لونتون دو سيتيف سوري با بوسيبل دو je suis en deuxième position de jouer comme troisième position. Voilà. Asa wadour wun, mais nous avons dit si vous voulez, nous allons jouer, nous avons dit si vous voulez, nous avons dit que nous avons dit que nous avons dit que donc, voilà, nous pouvons pratiquement pour toutes les informations. يشودن السكينين لاكتواليتين ايديلان مرة ده شو ايضا لا جي اس كان ساتيتين توجور دونك بور لا روبريز دو 29 كنت دينا ده شو على حسابك السوالين مبارن لا جي اس كان صباحي طرح بار جروب خدمن بار جروب روغالن روغالن لي زونترينمون و بور باريبارين بور انتيسيبي و باش بور انتيسيبي لا ديسيزيون از مالنا دفاع دي لي بوفوار بوبليك باش تسرحن روغالن غار لي زونترينمون دونك اخر و ساجونالا نسولين دي توب شات ودي دي سولن ودي دي سوين دي سوين دي هنا دي لو توب شات لو دي سوين سكنيزيف لو استعرب لو استروميف معليش كل يوم لم في سوالين على كل حال يغفلان football est une erreur et bon ce qui diffère que grand chose de la GSK Mnr le Walid Bouine Rafik Simon il dit que c'est la direction ou qu'il faut dire l'in Rafik Lacha Gil Rafik Lacha Gil Soufon Amin Fouk l'émission il a l'in mais c'est pas mal à l'un petit d'agrar de chouin et de n'en la GSK يظلي زمرا غمام هذا وانت تسعدي ستسوي الفيسبوك فوالا ستسوي الفيسبوك سوفيين دقيقة اثيدا قاعد سوفيين دقيقة اثيدا قاعد الميساج كينين اثيدا غار الواحد اونسون اثيدا غار اونسون ايوا ايوا مثال ان كليك او دو فوالا هذا نسمر اخي دنا غرا كثورا نورمالمون نسمر اكيدي تورا هذا الكومونيكي يدي فون لا جي اس كان شتو ميز او بوان دو لا جي اس كان كان يتسواليم ذاكينين دونك قرد لا جي اس كان avec la direction de la GSK s'insurge contre les moultes tentatives de déstabilisation dont fait l'objet le club ces dernières semaines, un acharnement sans égal mené par un groupe d'individus qui alimentent les réseaux sociaux et les chaînes télé privées en usant et en abusant de fausses informations, de faux documents, de falsifications de preuves, de live et autres. Après l'échec de ces multiples tentatives à répétition, ces individus sont allés encore plus loin en essayant de manipuler des supporters à travers l'organisation d'une marche, d'une marche, est-ce dans le seul
et unique but de parvenir à leur fin. Une agitation calomnieuse, la qualité de la GSK, certainement motivée par la décision de la direction du club de faire un audit par l'inspection des finances de la justice. Aussi, devant cette campagne qui porte atteinte à l'image du club, la direction déposera plainte demain au parquet de Tizi Ouzou, jeunesse sportive de Kabylie, dépose la plainte la GSK RAF Tumsel Tekinin ou Kinin et des Katen de la direction et des Sawin Awel Ksehen RAF la direction RAF l'Khadish et Khadem. Voilà, à savoir au Gourouen, ma femme à la Dikim Yidna, à Kunja, décrivant une musique et Kinin. صوت يلي مثل ما داو موال انا مو كثير نتخيق وقبل اذن السليف تدويل تكيني تنمير تنوي thank you.
فوالا مش ما يدارش نبغى الدار ثقالة تزويل تا الساكنين يبان ذا عيام ونكي واش طراين دونك يبان ذا عيام ونيني تنمرت الون ولا الفاز جور جور هاديس يير اي ثينك ذات ذا يونغ بلايرز ريكروتد ويل برينغ هوج اديشن تو ذا تيم hope for the best and expect the worst. On fait mal, mais il va devenir les jeunes et de bien à la GS quand est-ce que c'est qu'il y a de win le faïdan, Inch'Allah, il n'y a qu'à se venir à Belin, à de win à une l'Ali. On fait mal, mais il y a qu'à se venir. أم كنتيلي صباح والله الحمد لله هذا ما انسايده فداك يصير خير الحمد لله قاري السلاقه السلاقه ايبا الحمد لله صباح نشد هالسنوني صوتي كيشد هاي الخير والله راسي راسي باروك هذا ما انسايد لاين الله هذا بهذا الوقت فارقا الاحباب اكاو الزرب بيه أما هيك أم كوكويت الله يسلمك يكون هو صباح صباح الحمد لله الحمد لله هذا ما انسايد داخل أقلق صافا شي طاح حتى لا طومبيراتور كوماسي شوتي شي طاح 40 41 40 صافي ستانسو لاجمون كومان وي وي سي ديجا با مال يتمنى كوني وريض يتمنى كوني وريض بيان كي كيتو هذا ما نسيت الشوت واع زعما هذا ما نسيت زعما كان هان كوني دي هنا الجهه هنا الجهه هنا قالت لي الجار ما يكيد يوي ما يكيد يوي يون امان اكيد يوي امان زعما صمضيت صمضيت انت صمضيت انا مليح دونك نقول لهم كيس خاص الكارت اكيد المرقه انا الزكي يا رحم والديك والله اين صمضون تفض بيها القدر بيها والله بارك الله فيك هذا ما نسات سيمو يا ابني هذا ما نسات الو اوبيراسيون كينيت دو نوبار الو وي وي ني قالت روح تكوبي لكم ليبيراسيون لي أو فنار بمزرعة وسليمان قواوي بن حمد الدري وش زافور ويقري قادو يدا انقضى عن كوني أبسوليو هل ناس دا موين سيد دن كيني صامو كلي غريمون يوم اللي جاست ستادير ان كيني دو ما بار غري دون ترليني ني بلي لد منيستراسيون ريك تقارد سمع ايا فا يو بيرسون كي اسيور سا بلاس يلاش كي اسكيت سمان ديسكوتابل مروالي ليو تيك جديد كوم لو جوار نين اللي بيعين كوم هم لان لي جوار وميلها الشغلة مينا دا موين سيد Absolument, c'est-à-dire un farak, sans rancune. هذا رحم ربي الوالدين يعني كذا ما عند سيد صدر كهني ضوينا يروحني جمع كوني صديقة وخملي غنكم الحمد لله هاتشانا جاني تسمى بارو لاسيون نين سن لاديت ومن بعد هذا ما عند سيد صدر شغي غدينا يعني دي ماني رجيني غالا أمو من ضوني تجمع في القبيل صوص فرالي كون في بالك كي باتي بون بون دي سيكلا بصريمو طوم كدمو عند سعيد والله ما تخضايا غطاب لا غير دان قيم الواحد انا هضر فان قصر فاذا نا غنتي زيد دينا ماشي دوي كذا يعني دي قيم نار هضر والله لا غنا دمو عند سعيد ما ولا غير لو ندار انا راح بصح يا بام يو كو لو دي با لا ول كان يكفر وانت مسال دمو عند سعيد مد قيم في الشدواني كيشبعنا الصواب اون دو صوار بلي كان يبغون يكسيحن الهضور ما كان يبغون يدي وينف
Mais la conclusion, de moins de 7, c'est que les idées, là, il n'y a rien que les arguments, mais c'est vrai. Absolument. Voilà, allez. Au plaisir. Qara Samir. Merci. Tanmir Sadouf Samir et Walidi. Oui, de ça. Il a Firimis, Takimen, Wilisan, la sagesse, dis تمسة الرجل سكتورة مطروحة كاكين لي كونفلي كيني يوني جب السيا ويضا جب السيا ويوني كاد السيا ويضا لنو السيا عند راه تروح كي بغي الحل الخطرة غاتيري تخسر تمن عطايض سور مي بوليتي الخسارة ني اشوف ماشي دربع اشوف اكادينا سمير هذا قيما هذا هضرا هذا خدمة اللي رايك تمثال كيم قرانين لي ساج تمور القبايل وفانا سنتيد لي سوليسيون دونك لو كونفلي كين يتسيلين يتنرنين يتوقع من دوينات دي لاجيسكا سوتو لي زادفيرسار كونتر لا ديريكسيون لا ديريكسيون تخدم اكن تزمر اكن توفى اكن لي زادفيرسار كونتي داك النيرون اندرت فاتورة مثال تاكيمي ما تخسر لي ريزو سوسيو ما تخسر اما الفغين هذه لينا كدي الصاج كومام هذه لينا العباد يسعن العقل مليح سوى قدرا يسعن الزال هذه تموت النار هذا قيما هذا هضرنا في المسال تاكيمين اسلو كل الناس مثلا اي فرونسي تروفي ان تيرين دونتونت باش تيجي اون موا ان موان دو كوميونيكاسيون غير تمام تصايد باسكو فاش كملا كاين ديريت ديريت سكن فون كيف فو تربح تاما تربح تاما فايض الخسارة كسينا يدير الكواليس يون ما يخسر وماس يخسر الزات وماس نظن يناس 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 بنادم بسس يتسس من وماس اربح تورا تفكير فوالا نا اكسينا دي غني عند سينا مدرو فلس فلسنا في اليوم يما سن ان وفرس لو ان وفرس تشرو اف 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 يون نا فايل فوالا دونك ديري سخسارة لاني مرة كمني مدان نظهرون صواف القيمة داوين في مثال صواف ومن بعد دينا تشكي يدي فا صواف وزميرا يونا ذا تستخدم شكي يدي فا صواف دون دي الساجد في كنوان الصواف وزميرا يونا تخالف ومن بعد دينا غادي يروح هذا يعقد يوني يفان دوينا يسخسرن دونك سي تريز امبورطون تمثل تاكيني ندير بوكين سمير تلاقى ان شاء الله هذا ديلي نتمنى هذا ديلي هذا ديلي كان لي ساج يمارنيزم ليين تموت النار هاد قيمة تمثل تاكيني هاد السيين هاد السفر سوايا كيني وليني جاكون دي خير لهنا وكنت بليلا اسكا ما يبغى ربي اتوفات